الصلاۃ وفی کل ساعۃ، ساعۃ اللیل والنہار، ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عین حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، حاضرین مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ ساݙے والدین دے گناہ معاف فرما۔ ساݙے مرحومین دے گناہ معاف فرما۔ شاہ صاحب دے خاندان دے جتنے مرحومین اس دنیا توں ٹر ڳئن، مالک درجات بلند فرما۔ کربلا والیاں دا سایہ انہاں دیاں قبراں تے قائم و دائم فرما۔ جو پردیس اچ ہن، محافظت فرما۔ جو مسافر ہن، سفر آسان فرما۔ ہر شریف دی عزت محفوظ فرما۔ ہر عزادار دی بیٹی دے نیک نصیب بݨا۔ بلند آواز نال آمین آکھسو، سارے پردے والے وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعاواں دی قبولیت اور مجلس دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ اللہ اکبر۔ بولو بھائی صاحب، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ دوئے ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یا رسول۔ حسینیت۔ زندہ باد۔ سب بولو حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ نعرۂ حیدری۔ یا۔ اے ہے سارا سبق ابلیس دا، مندے تے مندے مندر دا۔ کتے جو بھونکن چندر کوں، ݙس کیا وڳڑدے چندر دا۔ واہ۔ اے حق دی گواہی ݙیوݨ کیتے چندر وی سکھیا کھڑے۔ مسکین ݙٹھے چندر وچ نام علی لکھیا کھڑے۔ نعرۂ حیدری۔ ہک صلوات اتنی بلند پڑھو کہ اللہ تیرے میرے بانیان دے مرحومین دے گناہ معاف کر چھوڑے۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين، صلوات۔ ترائے مشہور دربار ہن۔ چونکہ مجلس مسافرۂ شام بی بی the مخصوصی وچ آ ڳئی ہے۔ جعفر بھائی، اس بی بی the مقتل بازار ہے۔ میں پہاڑ پور والے آکھے مشہور دربار، اوکوں دربار آکھݨا تاں نہیں چاہیدا، جتھے علی دیاں شریف دھیاں کھڑو کے نروار ݙتا ہووے۔ پہلا دربار، دربار کوفہ، ݙوجھا عسقلان، تریجھا شام۔ بھلا۔ بھلا۔ خدا ہے قبول کرے۔ اے نیت ݙیہدن، چاچا حیثیت نہیں ݙیہدے۔ کوفے ݙو دفعہ میݙی سائݨ آئی ہے۔ پہلے عقیلہ بنی ہاشم پیو دی شاہی ݙیکھݨ آئی، وت شریکۃ الحسین بݨ کے آئی۔ جے شاہی ݙیکھݨ آئی ہے تاں یتیم تھی کے ولی ہے۔ جے محافظہ امامت بݨ کے آئی ہے تاں ام المصائب بݨ کے ولی۔ شاید کہ بابے 36 ہجری سݙوایا ہی تاں ہا، جو کوفے والیاں پہچاݨ لوین اے میری عالیہ۔ وت جݙاں میری دھی شریکۃ الحسین بݨ کے آسی، میری عالیہ نوں پتھر کوئی نہ مارے۔ اے پیو دی مرضی ہئی چاچا۔ وقت وقت دا امام ڄاݨدا ہے۔ عسقلان او دربار ہے جس دربار اچ علماں والے دی دھی دی قبر ہے۔ اے کیݙا اوکھا دربار ہے۔ سندھ دی مݨ سخت نہیں سݨدی، کچی ہے۔ اوصاف بھائی، بھائی جان، تے میں سخت کدی پڑھیا ہی نہیں۔ اے علماں دے درمیان کھلوتاں، اے او دربار ہے جس دربار اچ علی دی علی دھی کوں کمینے توں کر کے مخاطب۔ میں دل ݙکھا ہووے تے تہاݙے کول معافی منگساں۔ ہتھ کھول چا، پریشان ہے، اللہ تیݙی پریشانی دور کرے۔ تے شام، جیکوں چٹے ݙینہہ کوں شام آہدے۔ مجلس یار ابتدا اچ ہے۔ صائم بھائی، مالک زبان اچ اثر ݙیوے، اللہ بخت اقبال بلند کرے۔ میرا بابا مرحوم، بڑا نام ہے حاجی عاشق حسین قیامت دا۔ او آہدے ہن، جیڑھا کربلا دیاں شہادتاں سݨ کے نہ پیا روندا ہووے نا، اوندے سامݨے شام پڑھو۔ جیڑھا برچھی کوں نہ رووے، جیڑھا کٹے بازواں تے نہ رووے، جیڑھا پامال ٹکڑیاں کوں نہ رووے، بازار تے اوہی روندا ہے۔ جو شہادت تے رووݨا ݙکھ ہے، بازار تے رووݨا غیرت ہے۔ خدا ہے قبول کرے، اللہ تیݙیاں آوازاں تے رحم فرماوے۔ میں نوکر چاچا، میں ہر عزادار دا نوکر۔ اتھے تلدی نیت ہے، حیثیت نہیں۔ اتھے کوئی تفریق ہے امام حسین دے ذکر اچ؟ اچھا، چارپائی تے سادات، غیر سادات موجود ہے چاچا، بزرگ بیٹھے ہو، بچے بیٹھے ہن، ادب احترام ڈیرے تے، بزرگاں دی سراندی، سادات دی سراندی، بندے کردن نا ادب، اتھے فرق مک ویندے۔ ہک کریمی اس پاک گھر دی۔ مشتاق شاہ جی یا یوسف بھائی، اے ظاہری طور تے اے وی انہاں دا دین ہے جو انہاں کوں اساں بانی ودے آہدے۔ مجلس امام حسین دی، بانی وقت دا امام، امام زمانہ قائم، جیندی اساں رعیت ہے۔ اے انہاں دا دین ہے، جیڑھا جتنے دور توں سݨن آئے، اتھے تعلق واسطہ نہیں۔ بھائی جان دور توں آئے، اوصاف بھائی دور توں آئے، دور دور دے عزادار، لیے تک دے عزادار نظر پئے آندن۔ ہر بندے دا تاں پڑھن والے کوں ناں نہیں آندا۔ بھائی جان مخاطب کرنا ہووے تاں عزادار سݙیندے۔ جیڑھا سݨن آوے انہاں دی داستان، اوکوں بندے عزادار آہدن۔ جیڑھا کراوے اوکوں بندے بانی آہدن۔ تے جیڑھا ذکر کرے اوکوں لوگ ذاکر آہدن۔ بڑا اجر ہیوے اگر نیت عزاداری دی ہووے۔ جیڑھا عزادار بݨ کے آندا نا مجلس اچ، اوندا استقبال علماں والا کریندے۔ توں ٻول نہ ٻول، نہ ہی رو سڳیں، جتنی دیر بیٹھا خلوص نال کر، چونکہ تیرا شکریہ رت رووݨ والا۔ اے میریاں ماواں، میریاں بھیݨیں، سیدزادیاں، انہاں دا استقبال پھپھی بھتری، مکی مجلس تے انہاں دا شکریہ ݙکھے پاسے آلی۔ ہنج اتنی قیمتی ہے، اتنی قیمتی ہے، جیکوں محفوظ کرݨ واسطے بتول دا رومال آندا ہے۔ اتنی پاک تاں ہے نا عزادار تیری ہنج، جیڑھی بی بی the رومال اچ محفوظ ہو کے شبیر دے زخماں دا مرہم بݨدی ہے۔ سارے زخم مٹ ویندن، دور رہ ویندن۔ ماء پچھدی ہے، مرہم تاں ڈھیر آئی، تیݙے زخم رہ ڳئن۔ اماں، ہک اکبر دی برچھی دا ہے، ݙوجھا عالیہ دی چادر دا ہے۔ اے او زخم ہن جنہاں کوں 40 سال میݙا سجاد رت روندا رہیا۔ بھلا ہووے، میں نوکر، حافظ صاحب، ہر عزادار دا میں نوکر۔ ہک علی اکبر دی برچھی دا، ݙوجھا عالیہ دی چادر دا۔ اور اے او زخم ہن جنہاں کوں 40 سال سجاد رت رنے، تے 1250 سال دے قریب امام زمانہ پردے چ رت ٻیٹھا رہندے۔ ہک جملہ عام ہے، ہر ذاکر پڑھدے، ہائے کر جو نال آلا مومن تیری ہائے دا گواہ بݨے۔ بعض میں اے آکھساں بھئی، اے غلط العام ہے جملہ، جیڑھا رائج ہو ڳئے۔ چٹیاں ݙاڑھیاں آلے میݙے جتنے بزرگ ٻیٹھے ہو، تائید اچ ہائے کرائے۔ اللہ چاچا تہاکوں صحت آلی زندگی ݙیوے۔ فطری طور تے جیڑھی ہائے نا، جنازیاں تے لڳدے، پتہ ہے اچا کیوں روندے؟ وارثاں کوں پتہ لڳے اساں شریک ہاں۔ ہائے ہوندی ہے پردے داراں واسطے۔ جنازیاں تے ویݨ مرد نہیں کریندے، مستوراں کریندے۔ پتھر دل بندے ہی رو پوندے، نہ رشتے داری ہووے سیدزادہ، او بھی رو پوندے۔ جتنیاں رو رو دھیاں تھکیاں ٻیٹھیاں ہوون، جنازہ ٻاہر بھیج کے آپ در تے کھلوندیاں، ویہدیاں، کون آیا، کون نہ آیا، کون جنازے تے رنا، کون نہ رنا۔ تیرے دل تے چوٹ لڳے نا، ہنج نہ آوے تے تیری ہائے نکل ونڄے۔ پردے چ ٻیٹھی ہوندی ہے زخمی کناں آلی سیݨ۔ بسم اللہ۔ بابا جی بھی تشریف گھن آئے۔ مالک محافظت فرماوے، مالک سفر آسان فرماوے۔ بسم اللہ بابا جی۔ جتنے عزاداراں دیاں اکھیں چوں آنسو نہیں نکلے تے ہائے نکلی ہے۔ جداں توں اچی ہائے کریں، پردے چ ٻیٹھی زخمی کناں آلی سیݨ معصومہ پچھدی ہے، پھپھی اماں، اے کون ہن؟ جنہاں لہندا ناہی ݙٹھا، جنہاں کسدا ناہی ݙٹھا، جنہاں میکوں قاتل دی منت کریندا ناہی ݙٹھا، لیکن رنے انج ہن جیویں بابا ہݨ لتھا ہووے۔ اماں، میں وعدہ کرینی ہاں، ݙیکھݨ تے سݨݨ اچ فرق ہے۔ تساں تاں بابا جی سݨ کے پھر ہائے کیتی۔ آہدی ہے جنہیں سݨ کے یقین کر کے اتنا گریہ کیتا ہے، میں وعدہ کرینی ہاں، میں اتنے تک جنت نہ ویساں جب تک انہاں مومن عزاداراں دی میں حسین دی دھی شفاعت نہ کرساں۔ 58 ہجری ہے، بازار دا مزدور ہے، ناں زہیر ہے۔ سارا ݙینہہ بازار اچ کھڑ کے مزدوری کریندا ہے، شام ویلے اپݨی مزدوری چوں خمس کڈھدا ہے۔ معمول اس پنجواں حصہ وکھرا کریندا ہے، اپݨے آپ نال ٻہہ کے ڳلاں کریندا ہے۔ جݙاں ڈھیر خمس اکٹھا کر گھنساں، مدینے ویساں، وسدا ہوسی امام دا وݙا پتر امام سجاد۔ اے خمس میں امام دے قدمیں چ رکھساں۔ آہدا اپݨے آپ نال ڳلاں کریندا ہے۔ روز ٻہہ کے آہدا، میرا اے عمل امام کوں چنڳا لڳسی، او میرے حق دعا کریسن، جے امام دعا کیتی تاں میں وس پوساں۔ 58 ہجری اچ ڈھیر سارا خمس لے کے مدینے آیا۔ پہاڑ پور آلیو، زین العابدین ظہر ادا کرݨ واسطے مصلے تے آئے۔ ادو اے پہنچا، ایں آ کے چاچا سلام کیتا۔ امام نے سلام دا جواب ݙتا۔ بعد سلام دے اس او خمس والی جیڑھی تھیلی آئی، شاہ جی امام دے قدماں دو ودھائی۔ بھائی یاسر، امام امام ہوندا ہے۔ او نیت ویہدے۔ اس خمس ودھایا، اے دا ارادہ اے ہے بھئی امام اس عمل توں خوش ہوسن۔ اس خمس ودھایا، امام خمس نہیں ݙٹھا، امام اے دے ہتھ ݙٹھے، اے دے ہتھ زخمی ہن۔ امام فرمایا، ٻئیاں ڳلاں بعد اچ، پہلے میں تیرے تے سوال کرداں، اے ہتھ زخمی کیویں ہوئے؟ آہدے مولا، غریب گھر دا فرد ہاں، تہاݙی زیارت دا شوق ہئی، بازار اچ اوکھی مزدوری کیتی، ہتھ زخمی ہو ڳئے۔ فرمایا، جے میری زیارت واسطے ہتھ زخمی کیتے نی، کجھ منگ، میں وسداں۔ جیڑھے بندے رو پئے ہو، ہاں، اے کریم ہے، انہاں دے کول بھائی جعفر منگݨا ہی آندا ہو۔ آہدے مولا تساں پئے فرمیندے ہو منگ، اتنا عطا کرو، جݙاں میں بازار اچ ونڄ کھڑداں نا مزدوری واسطے، تے جیڑھے لوگ ڄاݨدن کہ میں تہاݙا نوکر ہاں، او میکوں طعنے ݙیندن، ٻولیاں مریندن۔ جنہاں کوں امام منئیں، انہاں غربت توں سوا ݙتا کیا ہے؟ میکوں طعنہ کوئی نہ ݙیوے۔ تہاݙیاں اکھاں اچ آنسو ہن؟ امام فرمایا کہ یاد کریساں۔ ونڄ جئیں بازار اچ مزدوری کیتی ہئی، میں امام ہو کے دعا کرینداں، اڄ توں بعد توں اس ملک دا وزیر ہیں۔ جنہاں کوں عطا تے یقین ہے۔ امام فرمایا، جئیں بازار اچ مزدوری کیتی ہے، وزارت دے عہدے تے ٻہسیں۔ اتنا ایمان اور یقین ہے، اس قدماں تے ڈھہہ کے آہدے، تساں آکھیا ہے، مینوں یقین ہے۔ مولا دیاں اکھاں اچ آنسو آ ڳئے۔ جیلے مولا عہدہ وزارت دا ݙسیا نا، آہدے ہائے مولا عطا کر کے رنے ہو، میں کیا سمجھاں، اے آنسو کیسے؟ امام فرمایا، میں امام ہاں، دے کے منگݨا ساݙے شایان شان نہیں۔ کوئی ویلا یاد آئے جئیں روائے۔ مولا حکم کرو۔ امام فرمایا، تیکوں عہدہ وزارت ݙتم، پھر امام ہو کے تیری ہک منت کرینداں، جݙاں وزیر بݨ کے کرسی تے ٻہویں، تیرے دربار اچ کوئی قیدی پیش ہووے، بھلا ہووے، سیدہ راضی ہووے، اللہ ہے قبول کرے یار۔ تساں انتظار، اتنی کُ دیر لڳدی ہے عزادار دے ہائے کرݨ تے۔ جݙاں وزیر بݨ کے کرسی تے ٻہویں، اوندے ڳل اچ جتنا وزنی طوق ہووے، اوندے ہتھاں اچ جتنے وزنی زیور ہوون، اوندے نال اخلاق نال ٻولیں، سخت لہجے اچ کلام نہ کریں۔ مولا، جیڑھے قیدی زیور پا کے درباراں اچ آ کھڑدن، انہاں دا کم از کم جرم بغاوت ہوندے۔ سید آہدے، ہر قیدی باغی نہیں ہوندا، کدی شریف اڄڑے۔ بھلا ہووے یار، سیدہ ہے قبول۔ دعا، امام فرمایا، اول وقت نماز دا، ظہر دا، میرا دل ہے باجماعت نماز ادا کری۔ اڄ میرے پچھے نماز ادا کر۔ بڑا خوش نصیب سمجھیس۔ تکبیرۃ الاحرام، قیام، رکوع، سجدہ، تشہد، سلام ولائے، باجماعت نماز توں بعد نمازی مومن ہک ٻئے دا مصافحہ کریندن۔ امام نوکر دو مصافحے دا ہتھ ودھائے۔ اکھیں نن، ساوݨ دے بدل ہن۔ مولا فرمایا، پڑھی نماز ہئی، رنا کیوں ہے؟ آہدے باقر دے لکھ ہوونی، سوہݨی نماز ہئی، قیام سوہݨا، قعود سوہݨا، سجدہ سوہݨا۔ ہاں جی، فرمایا، تیݙے رکوع وچ کوئی راز ہئی۔ مولا تساں رکوع کیتے، میں وس لائے جو نہ روواں۔ میریاں اکھاں بے وس وسیاں۔ امام فرمائے، توں نوکر ہیں، تیکوں سمجھ آ ڳئی۔ جݙاں تیرے شہر اچ میں آساں، میری جھکی ہوئی کمر ہوسی۔ اے میرا رکوع والا انداز توں بھلیں نہیں۔ چند ݙینہہ رہیا امام دے دسترخوان توں۔ جݙاں ٹرݨ لڳا ہے نا، تاں میرے امام نے شجرۃ الوداع، ہک چرستہ ہے جیندے تے درخت ہئی ٻیر دا، جتھوں آ کے امام رخصت کرے نا۔ بڑا مہمان نواز امام۔ دسترخوان امام حسین دا دنیا اچ مشہور ہے، تے ایندے تے وݙا کوئی میزبان ڳولیسو، جئیں بھرا دے قاتل کوں شربت بھر بھر کے جام پیوائے۔ جئیں پچھیا ہے، اگر میکوں پہچاݨیں ہا تاں شاید شربت نہ پیواویں ہا۔ امام فرمایا، کمینہ، کربلا اساں تہاݙے مہمان ہاسے، اتھے تہاݙا ظرف ہئی، بھاویں بھرا دا قاتل ہے، بیٹھا تاں میرے دسترخوان تے۔ خدا ہے قبول کرے۔ جݙاں پھٹݨ لڳا ہے نا، جیلے جدا ہووݨ لڳا، امام زاد راہ ݙتا، امام سواری ݙتی۔ اتنا کوئی خوش ہویا، اتنا کوئی، آہدے مولا جے تساں اجازت ݙیو نا تاں میں ہر سال مدینے تہاݙی زیارت واسطے آساں۔ گھر ولیا، اس دی بیوی دا نام عاتکہ ہے۔ جݙاں مزدوری کر کے گھر آوے تاں دستک ݙیوے ہا نا، تاں دستک سنڄاݨ کے اندروں عہدے نال یاد کرے ہا، بازار دا مزدور میݙا سلام، اس دی عادت ہئی۔ جیڑھی روز مزدور سݙیندی ہئی، امام دے قدم چم کے ولے دستک ݙتی اس، در نس کھولے، اندروں کھلو کے آکھیس، عسقلان دا وزیر میݙا سلام۔ تساں رنے ہو، اے تاں خوش۔ تے میرے پہنچݨ توں پہلے میری گھر والی میکوں وزیر سݙے، خوشی توں رنے شاہ جی۔ تے بیوی توں پیا پچھدے، پتہ ہے ہی وزارت ݙتی کئیں؟ آہدی اے غیب دا علم تاں میں نہیں ڄاݨدی۔ اشارہ کر کے آکھیس، مدینے والے سجاد۔ آہدی اے کہ او پوے ہا، میں نال لے ونڄے ہا تاں امام دے قدم چمن، میں سئیݨی دے چماں۔ آہدے جھکیاں ڳالھاں نہ کر، آندے سال تیکوں نال لے ویساں۔ انہاں ایتھے شاہ جی گھر آلی کوں لائے، 12 ݙینہہ، 12 ݙینہہ اچ اس روضہ رسول تے ٻہہ کے مزاوری کیتی۔ اے سئیݨی دی نوکری کیتی۔ 12ویں ݙینہہ عاتکہ اجازت منگی۔ علیحدہ حجرے اچ بی بی پردے دا انتظام کر کے فرمایا، جے ولی ویندیں تاں میں تیکوں اپݨا تعارف کراوݨا چاہندی ہاں۔ بی بی، میں اݨ واقف ہاں، 12 ݙینہہ میں ݙٹھا ہے۔ بی بی، تساں وسدے ہو، قرآن پڑھو تاں ورق دائیاں بدلن، مصلیٰ چھوڑو تاں سہارا دائیاں ݙیون۔ بی بی، سر توں چادر ہٹے تاں سورج چھپ جاوے۔ بی بی، کیڑھا تعارف؟ سئیݨ علیحدہ حجرے چ آ کے مٹی تے ٻہہ کے فرمائے، عاتکہ، وقت بدلدے رہندن۔ میں چاہندی ہاں میرے سر توں چادر ہٹا، میرے وال کھول، کھلے ہوئے وال۔ خدا ہے قبول کرے۔ اللہ تہاݙے آوازاں تے رحمتاں دے نزول فرماوے۔ بس بھئی، وت حج آ کیتس، 60 ہجری دا چن مدینے ݙٹھس۔ سرکار ہی دورہ ہی آہدن 8 ݙینہہ ریہے۔ جتنے بھی حج توں ولن نا غلام، تیرے میرے چوتھے امام دے، بابا جی، اے تحفیاں نال آئن۔ اے ہئی نوکر، مزدور، مزدور توں وزیر بݨیا۔ جݙاں نوکراں دے ہتھ، امام دے غلاماں دے ہتھیں تحفے ݙٹھس نا، علیحدہ ٻہہ کے اپݨے آپ نال ڳل ٻیٹھا کریندا ہے، میرے کول تاں جو کجھ ہے، او دین ای امام سجاد دی۔ اے شاید اپݨی کمائی چوں آ کے نذرانے پیش کریندے ہوسن۔ آیا میں بھی ݙے سڳداں جو عطا میکوں امام سجاد کیتے؟ چاچا، کوئی جو ݙیوے، بندہ اوندے چ سوچیندا تاں ہے، اوندے ݙتے ہوئے چوں کیویں ݙیواں؟ میری بات تیرے دل اچ اترے۔ میں آکھیا، امام امام ہوندا ہے، سوچاں دا امام ہوندا ہے۔ فرمایا، ڳل پچھݨ واسطے یاسر بھائی، زاد راہ کوئی نہیں، سواری کوئی نہیں، کوئی مشکل ہے۔ قدماں تے جھݨ کے آہدے، جݙاں پہلی دفعہ آیم تاں غربت دی حد ہئی۔ ہک وقت دا ہئی، ݙوجھے وقت دا ڳولݨا پوندا ہئی۔ مولا نوکر نوں اتنا عطا کیتا نے جو مینوں رزق دا اندازہ نہیں۔ مولا میں سوچیندا ٻیٹھا، میرے کول جو کجھ ہے سب کجھ تہاݙا ہے۔ ہݨ دل آہدا ہے کجھ تہانوں پیش کراں۔ امام فرمایا، لئی ودا ہیں، میں قبول کرداں۔ او تیرا ہے جو اساں ݙے چھوڑے۔ آہدا، لئی نہیں ودا، میں لے آساں۔ کݙاں؟ ایندے منہ چوں نکلا، 61 ہجری۔ جیڑھا حاضر ہے، اوندی ہائے نکلی ہے۔ تہاݙی ہائے نکلی ہے، 61 ہجری دا نام، امام دی ݙاڑھی ہنجواں نال۔ بھلا ہو، میں نوکر، میں ہر عزادار دا نوکر۔ امام دی چاچا ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ فرمایا، 61 ہجری مدینے نہ آؤں، میں وطن تے کوئی نہ ہوساں۔ اچھا، نوکر آہدا ہے، مولا میں آساں، میں تحفے ݙیوݨن۔ مولا اگر تساں نہ بھی ہووو 61 مدینے، میں تاں تحفے پہنچاوݨن۔ میں او تحفے تہاݙے ویر علی اکبر کوں چا ݙیساں۔ امام پردے سمجھائے، فرمایا، میں اکبر دی برات نال مدینے توں ٻاہر ہوساں۔ آہدے، مولا تساں برات نال ہوسو۔ جیڑھے بندے حیران ٻیٹھے ہو، لفظ برات دا استعمال کیتا ہے، کیا تہاݙے پاسے براتاں ایویں ٹردیاں ہن جیویں سجاد اکبر دی ڳئے؟ امام، میں نوکر ہاں، میں نوکر ہاں، ہر عزادار دا میں نوکر ہاں۔ مولا میں تحفے تہاݙے بابے حسین نوں چا ݙیساں۔ فرمایا، علی اکبر جیہا سوہݨا پتر سہرے پاوے نا، تاں پیو اچی سواری پسند کریندا ہے۔ بابا برات نال، میں تحفے تہاݙے چاچے علماں والے کوں چا ݙیساں۔ پہاڑ پور آلیو، عباس دا نام ہے، ہتھ کنڈ تے ہن۔ فرمایا، او عباس تاں ہے جیندے ماݨ تے برات مدینہ چھڑیسی۔ مختصر کراں، جواناں دے ناں چیندا آیا، امام فرمایا اکبر دی برات نال۔ آہدے، مولا سارے لڳے ونڄن، میں تاں تہاݙا نوکر ہاں، میں پھر بھی آساں۔ پھر کیویں آسیں؟ آہدے بیوی کوں نال لے آساں، میں روضے تے ٻہہ رہساں، او سئیݨی دی نوکری کر لیسی تے تحفے ݙے لیسی۔ جیڑھا ماء دی جھولی توں عزادار ہے۔ سید آہدے نہ روا، ساݙے پردہ دار ہی اکبر دی برات نال ہوسن۔ آہدے ہݨ سمجھ آئی ہے، شاید نوکر نوں، یار ایکوں ٹھیک چا کر، خوف خدا چا کر، جنریٹر تے چلݨ ݙے۔ تھوڑا آواز ہی ݙے۔ جتنے احباب، توجہ تقسیم نہ ہووے یار، میں نتیجہ ݙے کے 5 یا 6 منٹ ویݨ کر کے میں بابا جی دے حوالے ممبر کرݨ لڳاں۔ آہدے میکوں ہݨ سمجھ آئی ہے جو نوکر کوں اتنا رزق عطا کیوں کیتے نے۔ آہدے میکوں پتہ ہی ہݨ لڳا ہے جو تساں برات لے آسو تے میں بارات دی خدمت کرݨی ہوسی، میں نوکری کرݨی ہوسی۔ امام نوں پیا آہدے، ہائے مولا، اے جو اکبر دی بارات میرے نال ملاقات کݙاں ہوسی؟ امام فرمایا، 5 ربیع الاول ہوسی، ظہر the time ہوسی، ایݙوں مؤذن اذان ݙیسی، ایݙوں میں سجاد اکبر دی برات لے کے تیرے شہر اچ رکوع کریساں۔ کھاݨا کتنا ہووے؟ امام آکھیا، نہ پکاویں۔ برات 7 محرم لوں روزے دار ہوسی۔ وت آہدے اصفہان دا شربت مشہور ہے، ڈھیر سارے پھلاں دا مرکب ہے، بݨوا چھوڑاں؟ امام فرمایا، بݨوا چھوڑیں، جیڑھے پیوݨ دے قابل ہوسن او پیسن، تے جنہاں دیاں سواریاں اچیاں ہوون انہاں تے گلہ نہ کریں۔ آخر تے آہدے، مولا نوکر کتنے ہوون، کنیزاں کتنیاں ہوون؟ حلب توں عسقلان برات آوݨے، نوکر واسطے کیڑھے رستے توں کھلو کے کنیزاں پھلاں نال استقبال کرن؟ سید اس جملے دی معافی ݙیوائے، امتی واجب سمجھ کے ہائے کرے آئے۔ سجاد دی ݙاڑھی پس ڳئی، آہدے اکبر دی برات اچ کمی ڈھیر ہوسن۔ نوکر کنیزاں عمامے نہ لے آویں، پھر پویں تاں خمس اچ 24 چادراں بݨوا چھوڑ۔ کوئی بندہ میݙے تے فتویٰ نہ لاوے۔ 60 ہجری 28 رجب کوں برات ٹری ہے۔ 4 مہینے اللہ دے گھر دی پناہ اچ رہی ہے۔ 9 ذی الحج پہلا براتی دارالامارہ دی چھت تے کٹھا ہے۔ 21 ݙینہہ جنگلاں دے پندھ کر کے 2 محرم اکبر دی برات کربلا آئی ہے۔ 7 دی رات آئی جو برات دا پاݨی بند ہوئے۔ 8، 9، 23، 28 ریاستاں چوں 9 لکھ کٹھا ہوئے۔ اکبر اذان آکھی ہے تے بارات تے لٹ پئے ڳئی۔ صرف گھوٹ سٻالے تے جوان نہیں نے مارے، اس بارات اچ او براتی ماریا نے جیڑھا ماء دی جھولی اچ ٻولے۔ عجیب برات بھائی جان، لٹیوݨ دے بعد برات لٹی ڳئی، زیور لٹے ڳئے، بدلے اچ زیور مل ڳئے۔ عجیب برات۔ مستوراں بن پلاݨے اٹھاں تے ننگے سر، کجھ براتیاں دے سانگاں تے سر۔ ہاں، دھڑ کربلا رہ ڳئے تے سر سانگاں تے سوار ہو ڳئے۔ 36 شہریں اچ استقبال ہوندے رہے۔ ایݙے زبیر تے عاتکہ انتظار اچ۔ 4 ربیع الاول گھر سجائے۔ جیڑھی 5 دی رات آئی، او انتظار اچ، بارات اکبر دی سفر اچ۔ چڑھ پیا 5 ربیع الاول دا ݙینہہ۔ اگر توجہ تقسیم نہ ہووے، آہدے عاتکہ جلدی کر، میکوں نویں کپڑے ݙے، اڄ میں دربار اچ ونڄݨے۔ میرے دربار اچ کوئی قیدی آوݨے جنہیں توں میں پیشی لوݨی۔ اگر تہاݙا ماحول توں بے نیاز ہو کے اے ٹینشن ذہن اچوں کڈھ کے پئے سݨدے ہووو، او جوانو، لباس منگݨ جݙاں عاتکہ دے حجرے چ آئے، حالت کیڑھی اے؟ کالے کپڑے، وال کھلے ہوئے، سر اچ خاک روائی ٻیٹھے۔ تساں رو پئے ہو، جنہاں سݨیا ہے، جنہاں سݨیا ہے، او بندے پہنچ ڳئے۔ بھائی جان اپݨی گھر آلی نوں آہدے، عاتکہ تاں بد سوݨی ہے، ساݙے واسطے اڄ خوشی دا ݙینہہ آئی، اڄ علی اکبر دی برات ساݙے گھر آوݨا آئی۔ حق بݨدا ہائی، اڄ تیرے نویں کپڑے ہوون ہا، اڄ تیرے والیں اچ کنگھیاں ہوون ہا، اڄ گھر سجیا ہویا ہووے ہا۔ سیاہ لباس، کھلے ہوئے وال، والیں اچ خاک۔ آہدی اے، زبیر، کوئی بد سوݨی نہیں، کل تیرے نال رل کے میں گھر سجایا ہے۔ میں بھی برات دے انتظار اچ آیم، رات میں مصلے تے گزاری۔ آہدی اے، میری اکھ لڳی اے، تہجد دا ویلا ہا، میں ݙراکلا خواب ݙٹھا ہے، خون دا دریا ہے، وچ علی اکبر دی لاش۔ آہدی اے، میں کݙاہیں وال نہ کھولاں ہا۔ آہدی اے، میں کݙاہیں وال نہ کھولاں ہا۔ میں ݙٹھا ہے، ہک غریب ہے جیندے ڳل تے ضرباں پئیاں چلدیاں۔ آہدی اے، 70 قدم تے اوندی بھیݨ کھڑی ہے، جیندے سر تے قرآن ہے، جیندے کھلے ہوئے وال ہن۔ آہدے، میں قرآن دے ورق لڑھدے خون دے دریا اچ من لواں ہا، لیکن پروں میݙے امام دا وعدہ ہے، تیرا خواب جھوٹا ہو سڳدا ہے، تیرا خواب خیال ہو سڳدا ہے، میرا امام وعدیاں دا سچا امام ہے۔ کائنات بدل سڳدی ہے، میرے امام دا وعدہ نہیں بدل سڳدا۔ آہدے، ݙینہہ تاں رخ بدل سڳدا ہے، سجاد دا ݙتا ہویا وعدہ نہیں بدل سڳدا۔ یار، نتیجہ ݙیوݨ ݙے نے۔ اچھا۔ چلو، میں نتیجہ ݙے کے 1 منٹ فقط نتیجہ، سید مشتاق شاہ جی میݙے تے راضی رہوائے۔ میں بڑی کوشش کیتی ہے، جیڑھے بندے جھولی پھیلا کے ٻیٹھے سݨدے ہو، جیڑھا بندہ مکاݨے شامل ہے، جیڑھا میرے الفاظ نال سفر ٻیٹھا کریندا ہے، نویں کپڑے پائے نوں کرسی تے آ ٻیٹھا ہے، جیڑھی امام دی دعا نال ملی آئی۔ بھائی جان 3 سال کرسی تے ٻہندا ہا، امام دے فضائل کریندا کریندا تھکدا ناہی۔ نال آلے وزیراں نوں ٻہہ کے آہدا، کجا مزدور، کجا وزارت۔ شرم کر کے نہیں یار، جیکوں لفظاں دی سمجھ آوے۔ میں نوکر ہاں، ہر عزادار دا میں نوکر ہاں۔ آہدے عطائے سجاد ہے، جیڑھا 3 سال فضائل کریندا کریندا رڄدا ناہی۔ اڄ وعدے آلا ݙینہہ کرسی تے ٻیٹھا ہے، نال آلے وزیراں نوں ٻیٹھا آہدے، دعا منگو، برات خیر نال۔ میں ہر عزادار دا نوکر ہاں۔ بھائی یاسر آہدے وعدہ ہی اڄ دا ہے، جعفر خان وعدہ ہی اڄ دا ہے، آکھیا ہی اڄ دا ہائس، ملاقات ہی اڄ ہوݨی ہے۔ اللہ ڄاݨے کیہو جئے قیدی ہن جنہاں دی پیشی میرے ذمے لائی نے۔ آہدے میکوں چھٹی ݙیو، میں نوکر ہاں، میں گھر ونڄ کے برات دا استقبال کریناں۔ پہاڑ پور آلیو، نال آلا وزیر آہدے مطمئن ہو کے ٻہہ، دور دیاں براتاں ہوون، ڈھل لڳ ویندی رہندی ہے۔ اوکھے سفر ہوسن، برات دیر نال آوݨ ہوسی۔ آہدے کوچ دے نغارے وڄ ڳئے، قیدی نیڑے آ ڳئے۔ بھلا ہووے یار، حوصلے نال۔ میں نوکر، بھلا ہووے، میں نوکر، میں نوکر ہاں۔ جوانیاں ماݨو، اللہ اولاد دے چاچا بخت نصیب کرے۔ میں نوکر ہر عزادار دا، آہدے دور دیاں براتاں ہوون، انہاں دا انتظار ہوندا رہندا ہے، مطمئن ہو کے ٻہہ، پیشی لے لویں، پھر گھر لڳا جاویں۔ عین ظہر دا ویلا قریب آئے، ہک دفعہ اٹھ کھلوتے۔ آہدے یار میری حاضری ہو ڳئی، ہݨ میری مجبوری ہے، میں گھر ونڄݨا چاہنا۔ ٹرݨ لڳا یا نال آلے وزیر دا ہتھ امل جایا۔ آہدے زبیر، جنہاں قیدیاں دی انتظار ہئی، قیدی آ ڳئے۔ پہاڑ پور آلیو، قیدی لائے، سجاد زیور پائے ہوئے آئے، لال 5 سال دا بچ۔ اللہ ہے قبول کرے یار۔ میں نوکر ہاں، ہر عزادار دا میں نوکر ہاں۔ سید، ہتھ نہ جوڑو یار، جے سید اجازت ݙیو تاں جیویں بزرگ پڑھدے آئے، پیو پتر زیور مشترکہ۔ سید سجاد دی کݨ پچھے چٹے سر والی سیݨ فضہ، فضہ دی کݨ پچھے جناب عالیہ، عالیہ دی کݨ پچھے عالیہ دی چھوٹی بھیݨ، پچھے لاہور آلی سیݨ۔ او جوانو، وت علی دیاں نونہاں، قاسم دی ماں، علی اکبر دی ماں، علی اصغر دی ماں، جیویں جو قیدی داخل ہوئے نا، اوکھے سارے آئے، دو ڈھیر اوکھے آئے۔ ہک ماں اوکھی ہے، ݙوجھا پیو اوکھا ہے، ماں نال معصومہ قید۔ بھلا ہووے بھائی جان، ہر اکھ پر نم ہے، ہر بندے ہنجواں دی خیرات نال جھولی بھر لئی ہے۔ جیڑھا بندہ مکاݨی بݨ کے 12ویں کوں مکاݨ ݙیوݨ آیا ہے، ہک دعا منگو، کوئی وسدا گھر نہ اجڑے، اجڑ ونڄے، پہچاݨݨ آلا نوکر سامݨے نہ آوے۔ جیویں جو باقر العلوم دا قدم دربار اچ آیا ہے، آہدے بابا میں بھلدا یا سامݨے زبیر ہے۔ آہدے اچا نہ ٻول، او وزیر ہے، اساں اسیر ہیں، او آزاد ہے، اساں قیدی ہیں۔ جیندے اللہ ہتھ ماتم واسطے بݨائے ہوون۔ باقر چپ کیتی ہے، معصومہ دا ہتھ زنجیراں اچ آیا ہے۔ آہدی ہے سجاد، جے سامݨے زبیر ہے، میں تھک پئی ہاں۔ او مینوں گھوڑیاں نال بھڄیندے رہے۔ خدا ہے قبول کرے۔ وعدہ 24 چادراں دا ہے۔ ادھے منٹ دا ویݨ ہے، راضی رہوائے، اللہ بھائیاں دا خرچ قبول کرے۔ حسین دی دھی ٻولی، امام دا وعدہ جو ہے، اذان شروع ہوسی تے میں آ کے رکوع کرساں۔ خان جی مؤذن اذان دا پہلا کلمہ دہرائے، اللہ اکبر۔ سید سجاد ٻولے، میرا اللہ بزرگ برتر ہے۔ مؤذن آکھے، اشہد ان لا الہ الا اللہ۔ معصومہ ٻولی ہے، آہدی ہے، میں موقع دی گواہ، میرا بابا تیری شہادت دی گواہی ݙیندا کُسدا رہیا۔ مؤذن آکھے، اشہد ان محمدا رسول اللہ۔ او میریاں ماواں، پردے چوں عالیہ دا ویݨ آیا ہے، نانا مبارک ہووی۔ اذان بچ ڳئی، عالیہ بازار۔ اذان ختم ہوئی، بھائی جان، زبیر توں کرسی چھٹ ڳئی۔ نال آلا وزیر آہدے کینویں لے، آہدے قیدی کوں ونڄ ملݨا۔ جے ابتدا توجہ نال سݨی ہووے، آہدے آپ نوں ویکھ، قیدی نوں ویکھ، تیرا نواں لباس، اوہدا میلا لباس، پٹھے ہتھ دا تماچا مارے، آہدے بکواس بند کرو، جیڑھا مجرم ہوندا ہے، او پاݨی روندا ہے۔ اے غیرت دا مریض ہے، ایندا لہجہ میرے مولا سجاد۔ اللہ تیریاں آوازاں تے رحم فرماوے۔ آہدے دعا منگو، شالا قیدی میرا آقا سجاد نہ ہووے۔ آ کے سیدزادہ قدماں تے جھڑیا ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، قیدی، تیرا عربی لہجہ ہے، تیرے چہرے تے دھوڑ ہے، تیریاں اکھیاں چوں خون ہے۔ قیدی تعارف کرا، ذات دا قول ہے۔ سید غیر سید، میں معافی منگ کے لفظ آہداں، میرا امام آہدے ذاتاں درباراں اچ نہیں پچھیندیاں۔ تعارف پچھݨ توں پہلے مینوں ݙسا، 24 چادراں لے آیا ہے،